بلوچستان کے صوبائی وزیر لائیو اسٹاک اور ڈیری ڈویلپمنٹ حاجی میر اکبر آسکانی نے آسکانی ہاؤس تربت میں میڈیا نمائندوں کو بریفنگ دیتے ہوئے کہا کہ اپنے حلقے میں ترقیاتی منصوبوں کا ایک جال پھیلا دیا ہے۔ Road, water supply, bore, school class rooms, ملازمت دی ہیں۔ اگلے پی ایس ڈی پی میں مزید ترقیاتی اسکیمات ڈالی ہیں اور شدید گرمی اور بجلی بحران کے تناظر میں حلقے کے لوگوں کے لیے سولر سسٹم کی اسکیم بھی پاس کرانے کی کوشش کروں گا اور میرانی ڈیم متاثرین کا معاوضے جلد ادا کرائیں گے۔ جبکہ اس موقع پر تمپ کے علاقوں پھل آباد سے داد محمد، لیاقت، اصغر علی، عبدالرؤف، شے کوہن سے بیت اللہ گبون، نیو دیہات سے سابق ہیڈ ماسٹر امید علی، تمپ سے سابق وائس چیئرمین ماسٹر عبدالرسول، نوزر سے محمد عظیم، ماسٹر قادر فراز، کنر علی، گومازی سے داد کریم اور اس کے علاوہ شاہ بیگ، آسیا آباد سے خالد داد رحمان، سابق کونسلر نصیر احمد اور دیگر نے بی این پی، عوامی اور نیشنل پارٹی سے استعفیٰ دے کر حاجی اکبر آسکانی کی قیادت میں بی اے پی میں شامل ہونے کا اعلان کر دیا۔ ماسٹر امید علی ءَ مشہور ایں۔ ماسٹری نام ءِ سرا ما گیشتر مشہور ایں کہ مئے پیشہ ہمیش ایں۔ خیر، چد و ساری ما گیمن ءَ نندوک بوتگیں اور 2007 ءَ چہ بعد تا روچ مرچی ما نیو دیہات بلوچ آباد گوشنت۔ ما ظاہر ہے یک پارٹی ءَ تعلق و داشتہ انچو دور وقت ءَ، لیکن ما وتی فیملی ءِ، وتی مردمانی ٹوٹل مطلب ذمہ دار من وتاں، سربراہ من وتاں۔ 2007 ءَ بغیر تاکہ 22 ءِ روچ مرچی مارا بجلی ہم نہیں۔ اور ما وت اسپیشلی واپڈا ءِ حوالہ ما شتگاں پنچ شش رندا سروے ہم کنائینتا، ڈاکٹر صاحب ءِ دور بوتا اور شاہ صاحب ءِ ہم دور بوتا۔ سروے بوتگاں، لیکن روچ مرچی عمل درآمد نہیں، بلکہ مئے ٹوٹل فیملی 40 50 لوگ ایں۔ ما اودا کہ کمبا لگتا، 11 بنڈل، 12 بنڈل وائر ءِ لمبائی ءَ ما بجلی آورتا۔ چونا مہلوک ءِ ٹرانس کرا ہم تو ہچ پاور نہیں، نو 11 بنڈل ءَ ظاہر ایں ہچ نہ بی۔ ما چند چیز ما دیستہ کہ مئے بازار ءِ توکا انو ما گندگا ایں کہ یک اسپتالے جوڑ بوگا ایں۔ من وت جست پرسا و بعد من معلوم بوتا کہ حاجی صاحب ءَ داتا۔ ما حاجی صاحب ءَ را ادا چوشیں نند و نیاداں ہم نیتا، بلے پہ انسان دوستی و ملک مردمی ءِ حوالہ ءَ اسپتال داتا۔ ما نوں اشکتا کہ یک اسکولے ہم منظوری کتا۔ ما نوں ہمے فیصلہ کتا کہ آ پارٹیانی واسطہ کہ ما کتا، ما و روچ مرچی اچ گندگا نہ۔ لہذا من گوں وتی فیملی ءَ مرچی ما اے اعلان کنگا ہاں کہ ما حاجی صاحب ءِ پارٹی ءَ مرچی شمولیت کناں اور اودا مکمل طور ءَ ما گوں وتی فیملی ءَ استعفی دیاں۔ ولد حاجی نظرت پھل آباد، نادل علی، نواز احمد، ضمیر، ثناء اللہ، عطاء اللہ، ممتاز، کفایت اللہ، عبدالقدوس، ولید احمد، رحمت۔ ما اے مردماں بی این پی عوامی پارٹی ءَ کستیں استعفی داتگ، حاجی اکبر آسکانی صاحب ءِ پارٹی ءَ باپا شمولیت زرتگ۔ ما بشیں پیسرا بیتگاں ڈن ملکاں خلیج ءَ۔ آ وقت دوران مئے کماش بیتگ، پت بیتگ، میر ماندلی بیتگ۔ ووٹ موٹ داتا۔ نی ما لہتے مردم ہستاں چو پژمنداں کپتگاں، بیچارہ گوشی ما لوٹیں کہ حاجی مئے کس وارث ایں۔ ما لوٹیں کہ ووٹ بدیں حاجی ما۔ کنر علی روزہ نشتگوں ما ساری بوتا اختر مینگل پارٹی ءَ ما استعفی داتا حاجی اکبر صاحب مشورہ۔ جی۔ جی، اول ما اختر مینگل پارٹی ءَ بوتوں، اختر مینگل استعفی داتا، واپس دیت۔ نام کئے؟ ہلال۔ کجا نشتگے؟ شیخ انوج۔ منی فراز، من نشتوں نودزا۔ بی این پی مینگل پارٹی بوتوں پیسرا، آ پارٹی استعفی داتا، باپ پارٹی شمولیت زرتا۔ عبدالقادر من نام، من نودز نندوکوں اور من بی این پی عوامی بوتگوں اور من باپ پارٹی شمولیت کنوں۔ محمد عظیم ایں، من نودز ءِ نندوکاں، ساری ءَ ما بی این پی عوامی ءَ بوتگاں، لیکن بی این پی عوامی ءَ چہ باز مایوس بوتگاں ما۔ اور واجہ مئے علاقہ ءِ توکا آئی ءِ کارکردگی ما دیتگاں، مئے اسکول ہالے بنائینتگی یا بندے بنائینتگ، یک لنک روڈے داتگی، یا قبرستان ایک چار دیواری بنائینتی۔ اے کاراں چہ ما متاثر بوتگاں اور آ پارٹی چہ ما باز مایوس بوتگاں، چمی واسطہ ما وتی فیملی گوں ما واجہ پارٹی ءَ شمولیت کنگاں۔ شش لوگ ہیں، اس میں سربراہ نام عبدالرؤف، عبدالرؤف سوال اصغر ہے ہوتی سر۔ پل آباد۔ میں وتی شش فیملی ہیں، انشاءاللہ سربراہ ہیں، واجہ۔ ویکل مردم بوتوں۔ او ما اج کہ آنے مردم بوتوں، منا تکلیفے چیزے گپتا، ما شتگوں جان کرا شتگوں کہ منی کارا بکن، 2019 منی برات چست کنگ بوتا، دانکہ شیکن۔ گڑا ما شتگوں اودا مشتے برات ہم دکن، پدا ما شتگوں اودا کرے، آئی انتظام چیز تو شتے برات واک غلط تھی۔ انو کہ ما شمارا کہ ووٹ دا چیز کتا، منا کہ تکلیفے چیزے گپتا، گڑا ما شمے کرا کائنا۔ نو تو باید ما تسلا بدے۔ تسلا جگہ وجہ میں برات سر انتظام جتا، برات کریں والا پدا وقت کشتا۔ نو وجہ آ پارٹی چہ من استعفی داتا، آئی وجہ من ہچ کار شار چیز نہ کتا۔ داد محمد ءَ، ما پل آباد نندوکیں مردمے آں۔ ما واجہ حاجی اکبر صاحب ءِ پارٹی ءَ گوں شمولیت کتا، گوں وتی ہمراہ فیملی آں۔ شرکت ولد حاجی نصرت پل آباد، نادل علی، نواز احمد، ضمیر، ثناء اللہ، عطاء اللہ، ممتاز، کفایت اللہ، عبدالقدوس، ولید احمد، رحمت۔ ما اے مردماں بی این پی عوامی پارٹی ءَ کستیں استعفی داتا، حاجی اکبر آسکانی صاحب ءِ پارٹی ءَ باپا شمولیت زرتا۔ حاجی اکبر آسکانی نے نئے شامل ہونے والوں کو مبارکباد دیتے ہوئے کہا۔ من درستاں چہ پیسر وتی حلقہ مردمانی مشکور آں، ادا اتکاں مرچی پارٹی ءَ لوٹاں وتی بحال کننت، پارٹی ءَ من آیاں واقعی بزاناں عوامی پارٹی ءِ یک نیٹ ورک موجود بیت، خاص کر تحصیل تمپا پورے حلقہ توکا مئے عوامی پارٹی عوام خدمت کنگ لوٹیت۔ مئے مقصد شیں وتی عوام خدمت کنیں، ایمانداری گونا گوں، دل اور جان گونا گوں۔ مئے سنگت بایدیں وتی پارٹی ءَ مضبوط کنگ واسطہ یکی دومی ءِ مثل برات ببنتیں، یک بن، بازو بن، ہمدست بن، ہم فکر ببنتیں، یکی دومی ءَ قبول بکنن، نی گڑا مردم دیما روتیں۔ کاراں شرط کت کن علاقہ واسطہ، علاقہ واسطہ بہتری بیتیں۔ اختلافات بی، بعد اختلافات سائیڈ بنتیں۔ شما برات بی، چہ یکی گل دست تو کو آتکے شما شامل بیتے۔ شما یکی گل وڑا یک ببے، یکی ہر یکی بو الگ الگ قسم قسم بو کنتیں۔ ہر یکی یک الگ ہے، یک پہچانے، یک الگ بوئی ہے۔ بل بایدیں شما یکیں گل دستے توکا یکی دومیا ہر وقتا تحمل برداشت بکنیں، یکی دومیا قبول بکنیں۔ پارٹی واسطہ خاص کر شما کار کنیں، پوریں علاقہ واسطہ ہر کہ بزاں واقعی اے پارٹی یک بہترین پارٹی ہے، یک منظم پارٹی ہے، یک نظم ضبطی ہستی، یکی دومیا قبول کنیں، بایدیں وت پارٹی واسطہ کار کنیں، ہر علاقہ وت واسطہ چاراں کنیں، مردمانی خدمتا بکنیں، مردمانی ہر مسئلے ہستیں، مسئلہ شما رئے علاقے توکا چارے، شمارا معلوم بیتیں، مردمانی درد، مردمانی مسئلہ، مردمانی مشکل، مردمانی تکلیف چی ایں، گڑا شما اودا شری سرا نمائندگی کت کنیں، گڑا پدا منا اے چیزا گوشت کنیں، اے چیزیں، اے مسئلہ علاقے توکا ہستیں۔ مئے مقصد ہمشی وتی علاقے مردمانی خدمت کنگیں۔ نی اے پارٹی توکا باز نوکیں مردم چونکہ آیاں چیزے دیتا چی توکا یک ایمانداری ہے، یک مخلصانہ ہے۔ چہ ما باز گپ نہ جنیں، تقریر کنگ مردم باز وڑ تقریر کنگ، مئے تقریر مختصر ہیں۔ ہر گپے ما زانیں، ما گپا دل ءَ گون جنیں۔ ما مقصد شیں ہر گپے دلا ہستیں، زبان ہستیں، ہما گپے۔ نی باز مردم گپ دفع گپے نو دل گپ دگریں۔ ما وتی علاقے واسطہ مخلصانہ اور ایماندارہ کار کنگ لوٹیں۔ نی مئی دلکشی پوریں علاقے کار ببنتیں، بلے چونکہ ہنچیں کار ہستیں، انچو مردم وش کنگ نہ بیتیں، انچو مردم دستا نہ رسیتیں، بلے خواہش ہستیں۔ اللہ کرا دعا لوٹیں، علاقے مسئلہ حل کنیں ایمانداری گونا۔ ای چیزا شما انشاءاللہ مطمئن بے، چیزا شما شری سر زانے، شمی ضمیر اور شمی دل مطمئن بیتیں، شما وتی ووٹا یعنی شریں مردمی دئیگا ایمانداری۔ ای چیزا ما شمی گونا خیانت اور شمی حق، شمی علاقے پیسہ وقت کان پنڈ کان سالانہ یہ ورگ اور کرپشن نہ بنتے۔ اس موقع پر میر الیاس آسکانی، میر کمبر جان آسکانی، ناکو محمد عصا بلوچ، امین قریش، ڈاکٹر عطاء اللہ مندی، عبدالحق آسکانی، سجاد حسین، رسول بخش تگرانی اور دیگر موجود تھے۔